الله اڪبر! مديني جو مير هڪ دفعي گهر آيو. سائين منهنجو مضمون اڄ کٽندو ڪونه عصر تائين ان جي ڪري ٻڌايو ته مان بريڪ کڻان. منهنجا محترم دوستو! منهنجو سائين اما عائشه سائڻ جي حجري ۾ آيو چئو سبحان الله هي نبين جو سردار نبي رسولن جو پڳدار نبي ڪائنات جو مهندار نبي هي الله جو دلبر هي نبين جو افسر هي شافع محشر هي ساقي ڪوثر هي بلند ۽ بالا قدر هي رحمت جو سمندر ڏاڍيان چئو سبحان الله والضحيٰ جي چهري وارو منهنجو سائين. والليل جي زلفن وارو منهنجو سائين. يار هي ڪو تنهنجو نٿو ڪري مزو نٿو ڪري يار. مان اچان ري تنهنجي سيٽ تي تون هيڏي اچ. والضحيٰ جي چهري وارو منهنجو سائين. والليل جي زلفن وارو منهنجو سائين. الم نشرح لڪ صدرڪ جي سيني وارو منهنجو سائين. وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ جي زبان مبارڪ وارو منهنجو سائين. وما رميت اذ رميت ولڪن الله رميٰ جي هٿڙن مبارڪن وارو منهنجو سائين. فرمائين لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد جي مڪي وارو منهنجو سائين اهو منهنجو اهو منهنجو سائين جيڪو آڱر مبارڪ سان هيئن ڪري ته چنڊ جا ٽڪرا ٿي وڃن اهو منهنجو سائين جيڪو آڱر مبارڪ سان هيئن ڪري پهريون جھڙ ڪونه هو هاڻي ڪڪر ٺهي پون ۽ وڏڦڙو مينهن جاري ٿي وڃي. اهو منهنجو سائين جيڪو هٿڙن مبارڪن سان هيئن اشارو ڪري وڻ زمين کي چيري ڪري مديني جي مير جي سلامي ڀرن. اهو منهنجو سائين جيڪو پنهنجن هٿڙن مبارڪن سان هيئن اشارو ڪري ته عمر پنهنجي تلوار کي سٽي پاڪ محمد جي قدمن جو نوڪر بڻجي وڃي. اهو منهنجو سائين ڀريل ڪچهريء ۾ ڳوهه کي چوي من انا يا ضب. او ڳوهه مان ڪير هان؟ ڀريل ڪچهريء ۾ اها ڳوهه چٽي عربيء ۾ مديني جي مير تي ڪلمو ڀري. اهو منهنجو سائين، هي توجه ڪر، الله اڪبر، جڏهن صحابي چون پاڻي ڪونهي، سائين فرمايو، ڀلا ڪوڏاريون اٿو، بيلچا اٿو، ٽيڪم اٿو؟ ها سائين، فرمايائون کوهي کوٽيو، الله پاڻي ڏيندو. صحابين کوهي کوٽي، پاڻي نڪتو، پر پاڻي صفا ڪوڙو هو. صحابين عرض ڪيو، قبلا! پاڻي ته نڪتو آ پر ڪوڙو آ، وڏي محنت ڪئي سين، پگهر وهاياسين، پاڻي ڪوڙو نڪتو آ. سائين جن فرمايو، ڳڻتي نه ڪيو، منهنجو الله مان سان گڏ آ. منهنجو سائين کوهيء جي مٿان آيو، فرمايائون، باٽلي پاڻي جي ڪڍو. باٽلي پاڻي جي ڪڍيائون. منهنجي سائينء لعاب دهن پنهنجي لب مبارڪ ان باٽلي ۾ وڌي. سائين جن ڪجهه پڙهيو ۽ شوڪاريو. فرمايائون، باٽلي پاڻي، پاڻيء جي کوهيء ۾ وري اڇليو. هنن کوهيء ۾ باٽلي پاڻيء جي اڇلي. فرمايائون، هاڻي ٻيهر پاڻي ڪڍو. صحابين ٻيهر باٽلي ڀري ڪڍي. فرمايائون، هاڻي پي ڏسو. صحابي چون ٿا، الله جي ذات جو قسم! پهريون کوهيء جو پاڻي زهر کان وڌيڪ ڪوڙو هو، هاڻي پاڪ محمد جي لعاب دهن جي برڪت جي ڪري ٿڏي جو ٿڏي تي کوهيء جو پاڻي ماکيء کان وڌيڪ مٺو بڻجي ويو. الله اڪبر. شان مصطفيٰ. رب ڪا پيارا نام محمد رب ڪا پيارا نام محمد آنک ڪا تارا نام محمد چاند سي روشن نام محمد دودھ سي ستھرا نام محمد شھد سي ميٺا نام محمد تڪبير ۾ ڪلمي ۾ نمازون ۾ اذان ۾. تڪبير ۾ ڪلمي ۾ نمازون ۾ اذان ۾ هي نام. الٰهي سي ملا نام محمد. فرمايا يه آدم ني مجهي خلد بري ۾. لکا هوا طوبيٰ پي ملا نام محمد. اس نام ڪي برڪت دل عشاق سي پوڇو. جان آ گئي تن ۾ جو ليا نام محمد. اهو منهنجو سائين جنهن جي لاء رب ٿو فرمائي وما ارسلناک الا رحمتا للعالمين. اهو منهنجو سائين جنهن جي باري ۾ قرآن ٿو آوازو ڏي والضحي والليل اذا سجي ما ودعک ربک وما قلي وللآخرة خير لک من الاولي ولسوف يعطيک ربک فترضي الم يجدک يتيما فآوي ووجدک ضالا فهدي ووجدک عائلا فاغني فاما اليتيم فلا تقهر واما السائل فلا تنهر واما بنعمت ربک فحدث چئو سبحان الله. الله اڪبر. سائين جن کي ڊش تي ڪاوڙ نٿي اچي. جوا ٿي هلي سائين جن کي ان تي به ڪاوڙ نٿي اچي. زنا جا اڏا ٿا هلن قبلي سائين کي اتي به ڪاوڙ نٿي اچي. خبردار جيڪڏهن تون واعظ ڪيو نه تون صديق ناهين زنديق آن. خبردار. ها حاڪم به اسان جا ماشاءالله. انڌي نگري ۽ چرٻٽ راجا. نااهل اسان جو مالهي آ گلشن ۽ گلن جو ڇا ٿيندو. نااهل اسان جو مالهي آ گلشن ۽ گلن جو ڇا ٿيندو. بد ذوق جي هٿ ۾ باغ رهيو معصوم وڻن جو ڇا ٿيندو. ڪانون کي اجازت ڪان ڪان جي بلبل جي صدا تي آ بندش. ڪانون کي اجازت ڪان ڪان جي بلبل جي صدا تي آ بندش. هر شاخ تي چٻرو ويٺو آ انجام گلستان ڇا ٿيندو. الله اڪبر ڪبيرا. ڀاء اسان کان هي ته ڪونه پڄندو نه. تڪجانء ته ٿورڙو. ادڙي بينظير جي حڪومت مولا نياڻي جي پارت ٿي. يار پاڻ کان ڪونه پڄندو. ميان نواز شريف جي حڪومت مولا ميان صاحب جي پارت ٿي. ضياء الحق جي حڪومت مولا ضياء الحق جي پارت ٿي. هن بش جي اڳ ڄائي پٽ مشرف جي حڪومت مولا مشرف جي پارت ٿي. حاڪمو اسان توهان کي ڪڏهن ڳالهايو آهي؟ اسان توهان جا فرمانبردار ٻچا ناهيون. ٻيا ڀاڙيپ کي سڱ ٿيندا آهن ڇا؟ الله اڪبر توکي کيڏائين ٿا کينهوڙي وانگر تون واهه جو استعمال ٿو ٿئين. خدا جو ڀؤ ڪر، الله کان ڊڄ. الله ۽ الله جي رسول جي حڪمن جو لحاظ ڪر. هڪڙو ماڻهو پنهنجو نالو رکي عبدالله. عبدالله معنيٰ الله جو ٻانهو ۽ ڪم هجنس شيطان وارا. اهو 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 عبدالله ناهي. چئو ناهي؟ ڪوڙ ٿو ڳالهايان؟ نالو رکي عبدالله. عبدالله معنيٰ الله جو ٻانهو ۽ ڪم هجنس شيطان وارا. اهو عبدالله ناهي. هڪڙو ماڻهو نالو رکي غلام رسول معنيٰ مان رسول جو غلام هان. ڪم ڪري پاڪ محمد ڪريم جي حڪمن جي ابتڙ اهو ڪوڙو آ. اهو رسول جو سچو غلام ناهي. ڪوڙ ته نه ڳالهايو اٿم. هڪڙو ماڻهو نالو رکي غلام علي ۽ سڄو ڏينهن ڀنگ ۽ چرس جي آستانن تي ويٺو هجي اهو سهڻي علي جو غلام ناهي. ڪوڙ ٿو ڳالهائي. هڪڙو ماڻهو نالو رکيو غلام حسين. ۽ ظالمن جي خلاف ٻڙڪ نه ڪڇي، اهو حسيني ناهي. حسيني اهو آ جيڪو ظلم جي خلاف ميدان تي نڪري اچي. حسينيت سر جهڪائڻ جو نالو ناهي، الله جو قسم حسينيت سر ڪٽائڻ جو نالو آ. اسان حسيني هون. ٻئي هٿ بلند ڪري چئو اسان حسيني هون. تون وقت جي يزيدن جي چمچا خوري ٿو ڪرين، اسان وقت جي يزيدن کي چئلينج ٿا ڪيون. همراهه مان کي چٺي لکي چيائين مولوي صاحب ملان وڌندا ٿا وڃن. مان چيو الله جو شڪر ٿيو رب ڪري اڃا وڌن. چيسين خبر نٿي پئي ته حق تي ڪهڙا آهن ۽ ناحق تي ڪهڙا آهن. مان چيو توکي تفصيلي جواب ڏيان ڪه نه مختصر؟ چيسين شارٽ ڪٽ. مان چيو شارٽ ڪٽ جواب اهو آهي جيڪو ملو، جيڪو مولوي، جيڪو پير، جيڪو فقير، جيڪو ذاڪر، جيڪو زوار توکي ڪفر سان لڙندي نظر اچي اهو حق تي آهي. جيڪو ڪفر جي خلاف گونگو شيطان بڻجي وڃي اهو ناحق تي آهي. سڄي دنيا جي وزٽ ڪري اچ قمبر جا غيرتمند مسلمان الله جي ذات جو قسم ڪافرن سان توکي لڙندي نظر ايندا ته هي ديوبندي جماعت جا جوڌا نظر ايندا. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرداسين ساٿي. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرداسين ساٿي. ڪو ٻارڻ ٻاري وينداسين ڪو رنگ رچائي وينداسين. ڀلا اچ توکي ڀٽائي صاحب جي ٻولي ۾ سمجهايان. ڪنڊا مون پيرن توڙي لک لڳن. اڱر اڱوٺي نه مڙي ڇپون پير ڇنن. ويندي ڏانهن پرين جتي جات نه پايان. عقيدو به ٺيڪ رک، عمل به ٺيڪ رک، ڪردار به ٺيڪ رک، رفتار به ٺيڪ رک. مولوي صاحب رڳو ڏاڙهي ۽ پٽڪي جي ڪري متان مٿو ڦري وڃئي. ها. سکن کي به ٺاهوڪيون ڏاڙهيون اٿو. ايمانداري پٽڪا به ٺاهوڪا اٿن. ها پوء ڪنهن سک کي پيشمام ڪري بيهاريندو هو. ها رڳو ڏاڙهي ۽ پٽڪو ته پوء انهن کي به پيشمام ڪري رکو. انهن جي عقيدي کي، ڪردار کي، رفتار کي قرآن جي ڪسوٽي تي ڀيٽائبو. صحيح چيو ٿم الائي غلط چيو ٿم. ها همراهه کي چيم ڪاڏي اچين سيدي موساڻي تي. مان چيو خير ۾ چي پٽ وٺڻ ٿو وڃان. مان چيو الله ٿو چئي مان ٿو ڏيان چي نه ملان سيدي موساڻي به ڏئي ٿو. مان چيو قرآن ۾ لکيل آ الله ٿو چئي رڳو مان ٿو ڏيان چي وهابي ته ناهي. مان چيو وهابي جي ڪهڙي ڳالهه آ چي ٻيو ڀلا وهابين کي سڱ ٿيندا آهن ڇا؟ مان پاڻ ڏٺو آ سيدي موساڻي ڏئي ٿو. مان چيو ڪيئن ٿو ڏئي؟ چي رات جو ٻارهين بجي کان پوء ٻوڙن ۾. مان چيو حلالي ڦرالا توکي بخشي ڏي ابا. مديني جو مير اما عائشه سائڻ جي حجري ۾ آيو، منهنجي سائينء ڏٺو ته اما عائشه سائڻ روئي پئي. هيڏي توجه ڪر. سائين جن فرمايو، عائشه تون روئين ٿي؟ اما عائشه سائڻ فرمايو، ها قبلا مان روئان ٿي. ڇو ٿي روئين؟ هي توجه ته ڪر يار. سائين جن فرمايو، ڇو ٿي روئين؟ چي سائين توهان جي مان سان محبت به ڏاڍي آ. شاديء کي به نو ڏهه سال ٿي ويا. قبلا! پٽ ته نٿو ڄمي پر مان کي نياڻي به نٿي ڄمي. اما عائشه سائين کي ڪائي اولاد ڪانهي. چيسين مان کي ٻچڙن جي سڪ لڳي آ. دل ۾ خيال آيو مان کي به ڪو ٻچڙو هجي هان ته دل وندرايان هان. ان حسرت ۾ روئي ويٺي هان. قمبر وارو جيڪڏهن قلندر به ڏي ٿو ته پوء مديني جو ٻير ته ٻڌي حساب سان ڏي ها نه. پوء سائين جن جڏهن اهو جواب ٻڌو ته سائين جن هيئن چون ها پوء چري روئين ڇو ٿي گهڻا پٽ کپني وٺ. پوء ته سائين جن ائين فرمائن ها نه. پر جڏهن ام عائشه سائڻ فرمايو قبلا اولاد جي سڪ ۾ روئي ويٺي هان ته مديني جي مير جي اشهد آنگر مٿي کڄي وئي. مديني جي مير فرمايو، عائشه توکي خبر ناهي ته اولاد مان محمد ڪريم جي هٿن ۾ به ناهي، اولاد هڪڙي الله جي هٿن ۾ آهي. چريو نه ٿي سياڻو ٿي. روز فقيرياڻيء کي پاٽ آ ٽڪڻ تي. ڪاڏي؟ هي قلندر جي باس آ. الله جي قرآن آواز ڏنو، انما حرم عليڪم الميتة والدم ولحم الخنزير وما اهل لغير الله به. ٿڪي پيا آهيو نه هاڻي؟ وٺجي ويا آهيو نه هاڻي؟ اڄ ڳالهيون ٿوريون ڏکيڙيون ٿيون آهن. ڪوڙيون ڳالهيون ٿيون آهن، ڪوڙيون ڳالهيون ٿيون. مان ڇا ڪيان يار، شگر گهڻي وڌي وئي آ. مٺاڻ جي ڪري ماڻهو سٽجي ٿا پون. ڪڏهن ڪڏهن ڪوڙي ڦڪي به ڦڪبي آ. ڪڏهن ڪڏهن مريض کي انجيڪشن به ٺوڪبي آ. پوء اهو ڊاڪٽر مريض جو سڄڻ هوندو آ، دشمن ناهي هوندو. اڄ اها ڪوڙي ڦڪي سهي وڃ، الله توکي شفا ڏيندو. ڪهڙي ڳالهه ڪئي هيم؟ ڪاٿي پهتو؟ نه نه. پاٽ مٿي تي. انما حرم عليڪم الميتة والدم ولحم الخنزير وما اهل لغير الله به. چئو سبحان الله. قرآن پڙهيو اٿم معنيٰ ڪيان؟ يار چڙندؤ ته نه؟ هو قرآن پڙهون ٿا ته هو به سبحان الله سبحان الله چوندا آهن، معنيٰ ڪندا هون ته پوء وڙهندا آهن. ابا معنيٰ ڪيان؟ رب ٿو فرمائي پڪي ڳالهه اٿو ته مان الله توهان جي مٿئون ڍونڍ حرام ڪيو آ. چئو بيشڪ حرام آ. ڏاڍيان چئو مردار حرام آ نه؟ رب ٿو فرمائي پڪي ڳالهه آ ته مان الله توهان جي مٿئون مردار حرام ڪيو آ. رب ٿو فرمائي مان توهان جي مٿئون رت حرام ڪئي آ. ڍور ڪهندو آ رت نڪرندي آ يا پيئندين؟ يا حرام آ. رب ٿو فرمائي مان توهان جي مٿئون ڍونڍ حرام ڪيو آ، رت حرام ڪيو آ. رب ٿو فرمائي ولحم الخنزير. رب ٿو فرمائي مان توهان جي مٿئون سوئر جو گوشت به حرام ڪيو آ. چئو بيشڪ حرام آ. هاڻي اڳتي هل. ساڳو قرآن، ساڳي سورت، ساڳي آيت، ساڳو رب ٿو فرمائي، وما اهل لغير الله به. توجه! رب ٿو فرمائي، منهنجي نالي کان سوا ٻئي جي نالي جي باس باسيل به مان الله تو تي حرام ڪئي آ. اتي مشرڪ چڙي ٿو پئي، هم! تون وهابي آن. ساڳيو قرآن، ساڳي آيت، ساڳي سورت. سياڻو ٿي آ. قرآن کان سوا چارو ڪون ٿي. قرآن هر درد جي دوا ٿي. قرآن هر مصيبت جي مداوا ٿي. قرآن قبر جي عذاب کان بچاء جي سند ٿي. قرآن جنت الفردوس ۾ داخل ٿيڻ جي لاء قدرت واري رب جو وعدو ٿي. اسان خيرات جا انڪاري ناهيون پر لفظ ٺيڪ چئو. هي تون ڇا ٿو چئين؟ هيء قلندر جي مينهن آ. هيء ڀٽائيء جي ڳئون آ. هيء سيدي موساڻيء جي وڇير آ. سيدي موساڻيء پڇ به ڪونه ٺاهيو اٿس. ائين چئو، هيء ڳئون الله جي آ. هيء مينهن الله جي آ. هيء ٻڪري الله جي آ. هيء رڍ الله جي آ. او منهنجا الله! مان تنهنجي نالي تي باس ٿو باسيان. هن جو ثواب فلاڻي کي پهچاء. اهو بلڪل ٺيڪ آ. لفظ ٺيڪ چئو. يا الله! مان تنهنجي نالي تي خيرات ٿو ڪيان. هن جو ثواب فلاڻي کي پهچاء. هن جو ثواب منهنجي مرشد کي پهچاء، منهنجي امڙ کي پهچاء، منهنجي ڏاڏي کي پهچاء، منهنجي چاچي کي پهچاء، منهنجي سئوٽ کي پهچاء. لفظ ائين چئو، مولا! تنهنجي نالي تي خيرات ٿو ڪيان. ثواب فلاڻي کي پهچاء. تنهنجي نالي تي مينهن ٿو ڪهان، ثواب فلاڻي کي پهچاء. ابا ڳالهه سمجهه ۾ آئي؟ ڳالهه رڳو ايتري آ. هڪڙي جاء تي واعظ ڪيم ته هڪڙو چاچو ڪراڙو اٿي بيٺو، ڳنڍجي پيو مان سان. چي مٿو کڻي کاڌو ٿي، لفظ ٺيڪ چئو، لفظ ٺيڪ چئو، لفظ ٺيڪ. ڇا ٿيندو آ لفظن سان؟ ڪجهه ڪونهي ٿيندو. مان چيم چاچا گڙٻڙ ٿي ويندي آ. ڪجهه ناهي، ڪجهه ناهي ٿيندو، ڪجهه ناهي ٿيندو. مان چيو ڪجهه ناهي ٿيندو؟ چي ڪجهه ناهي ٿيندو. مان چيو پوء زال کي ڀاڪر پائي چويس امڙ خوش آن؟ چي ڪجهه ناهي ٿيندو نه؟ ڪجهه ناهي ٿيندو؟ پوء تجربو ڪري ڏس ڪجهه ناهي ٿيندو؟ قرآن پڙهه يار قرآن پڙهه قرآن کي سمجهه. الله اڪبر ڪبيرا. رب سائين ٿو فرمائي يا ايها الناس ضرب مثل فاستمعوا له. ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وان يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب. رب ٿو فرمائي اي انسانو! توهان جي لاء عجيب قسم جو مثال بيان ٿو ڪيو وڃي پر ڪن لائي ٻڌجو. رب ٿو فرمائي مان کئون سوا، قرآن جي معنيٰ ٿو ڪيان، رب ٿو فرمائي مان کئون سوا جن کي به سڏيو ٿا اهي مک به پيدا نه ٿا ڪري سگهن. سچو آ قرآن. ٻارڙو ٻه ٽي ڪلو ته ٿيندو. ننڍڙو ٻار جو ڄمندو ٻه ٽي ڪلو نه ٿيندو، هيڏو سارو ٿيندو آ. الله سائين ٿو فرمائي لن يخلقوا ذبابا، مان کان سوا جن کي سڏيو ٿا مک به نٿا ٺاهي سگهن، ولو اجتمعوا له، هڪ نه هڙئي گڏجن ته به مک نه ٺاهي سگهندا. الله جي قرآن آوازو ڏنو، وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنقِذُوهُ مِنْهُ ضَعُفَ الطَّالِبُ وَالْمَطْلُوبُ. رب سائين ٿو فرمائي مک ٺاهڻ ته وڏي ڳالهه آ، مک انهن کان ڪجهه کسي وڃي ته مک کان ڇڏائي به نه سگهندا. دعا ڪر ته الله تبارڪ و تعالي اسان کي حق ۽ سچ جي سمجهڻ جي توفيق عطا فرمائي. بآواز بلند ڳالهايو. پنهنجن عقيدن کي قرآن ۽ سنت جي ڪسوٽي تي ڀيٽايو. هاڻي ته قبلو. هاڻي ته پندرهين صديء جا ابا ترس ترس يار ترس. هاڻي ته پندرهين صدي جا پير چون ٿا ته جيئن وڙئي تيئن ڪر مان ويٺو هان نه. مان جنت توکي لکي ٿو ڏيان، اچ ته مان بغل مان توکي مدينو ڏيکاريان. اچ رومال مٿئون وجهانء مدينو ڏيکاريانء. اها دعويٰ ته ابوبڪر سائين به ڪونه ڪئي، عمر سائين به ڪونه ڪئي، عثمان سائين به ڪونه ڪئي، علي سائين به ڪونه ڪئي. مان ويٺو هان تون بچي ويندين، مان بچائيندومانء، مان ويٺو هان نه. هڪڙي حديث ٿو پڙهان، پوري ذميداري سان ٿو پڙهان، ذرا دل جي ڦرهي تي لکندو هل. مديني جي مير جو فرمان ٿو پڙهان. وعن ابي هريرة قال لما نزلت وانذر عشيرتک الاقربين دعا النبي صلي الله عليه وسلم قريشا فاجتمعوا فعم وخص فقال يا بني كعب بن لؤي انقذوا انفسكم من النار يا بني مرة بن كعب انقذوا انفسكم من النار يا بني عبد شمس انقذوا انفسکم من النار يا بني عبد مناف انقذوا انفسکم من النار يا بني هاشم انقذوا انفسکم من النار يا بني عبد المطلب انقذوا انفسکم من النار يا فاطمه. معنيٰ ڪندس ته پوء توکي خبر پوندي. تون گٽ مٽ پڙهيون ويٺو آهين، عربي پڙهين ها ته تنهنجون رڙيون نڪري وڃن ها. الله اڪبر منهنجو سائين ٿو فرمائي يا فاطمة انقذي نفسڪ من النار فاني لا املڪ لڪم من الله شيئا. پندرهين صدي جو پير تجي ته مان ويٺو هان نه ڳڻتي نه ڪر مان ويٺو هان نه بس تون جنتي آن مان ويٺو هان نه. مديني جو مير ٿو فرمائي، حضرت ابو هريرو سائين روايت ٿو ڪري ته جڏهن رب جو حڪم آيو وانذر عشيرتک الاقربين ته منهنجا محبوب مائٽن کي به جهنم کان ڊيڄار. حضرت ابو هريرو سائين ٿو فرمائي، حضور سائين پنهنجن سڀني عزيزن قريبن کي سڏ ڪيو. سڀني مٽن مائٽن کي عام خاص سڀني کي حضور سائين گڏ ڪيو ۽ پوء سائين جن فرمايو، اي ڪعب ابن لؤي جي خاندان وارو! پنهنجو پاڻ کي جهنم کان بچايو. جيڪي به مختلف قبيلا هيا. حضور پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، اي ڪعب ابن لوي جي خاندان وارو! پنهنجن جانين کي باهه جي عذاب کان بچايو. اي مره بن ڪعب جي خاندان وارو! پنهنجي جانين کي باهه جي عذاب کان بچايو. اي عبد شمس جي خاندان وارو! پنهنجي جانين کي باهه جي عذاب کان بچايو. اي عبد مناف جي خاندان وارو! پنهنجن جانين کي باهه جي عذاب کان بچايو. اي هاشم جي خاندان وارو! پنهنجي جانين کي باهه جي عذاب کان بچايو. اي عبدالمطلب جي خاندان وارو! پنهنجي جانين کي باهه جي عذاب کان بچايو. ۽ سائين ٿو فرمائي، اي منهنجي نياڻي فاطمه! اها منهنجي امڙ فاطمه جيڪي جيئري جنتياڻي آ. جيڪا حسن حسين جي امڙ آ، جيڪا مٺڙي محمد جي سڀ کان پياري ۽ سڀ کان ننڍڙي نياڻي آ، ان جي جنتياڻي هجڻ ۾ ڪوئي شڪ ناهي، ڇو ته مديني جي مير فرمايو، فاطمة سيدة نساء اهل الجنة، اي دنيا وارو! منهنجي نياڻي فاطمه جنت جي عورتن جي راڻي آ. پر منهنجي سائينء جي سمجهاڻي تان صدقي وڃان. منهنجو سائين ٿو فرمائي، اي فاطمه! پنهنجو پاڻ کي جهنم جي باهه کان بچائي جو مان محمد توکي نه بچائي سگهندس. ان کان وڏي ڪا سمجهاڻي ٿيندي؟ ان کان وڏي ڪا سمجهاڻي ٿيندي؟ اڄ جا پير چون ٿا اسان ويٺا هون مديني جي مير کان مٿي ڪو به ڪونهي. ٻئي هٿ بلند ڪري چئو مديني جي مير کان مٿي. حضور سائين پنهنجي آڏو ڪنهن کي جهڪڻ نه ڏنو. حضور سائين ڪنهن کي سجدي جي اجازت نه ڏني. اڄ ماري تڪ ته سهين. اسان جو عقيدو آ ته مٺڙي محمد ڪريم کان مٿي ڪائنات ۾ ڪوئي ڪونهي. سڀ نبي، ولي، پير، پيغمبر گڏجن، مديني جي مير جو جواب ئي ڪونهي. الله جو قسم هي اسان جو عقيدو آ. نباتات کي گڏ ڪر، جمادات کي گڏ ڪر، حيوانات کي گڏ ڪر، انسان ذات کي گڏ ڪر، جنات کي گڏ ڪر، نوري مخلوق کي گڏ ڪر، خاڪي مخلوق کي گڏ ڪر، هي اسان جو عقيدو آ، 14 طبق گڏ ڪر، حور و فلڪ گڏ ڪر، خدا جي خلقيل سڄي خدائي گڏ ڪر، پاڪ محمد ڪريم کان مٿي ڪو به ڪونهي. مادي ڪڪڙ جون ٻانگان نه کپن. نعري تڪبير نعري تڪبير. هڪڙي ماڻهوء جهڪڻ جي ڪوشش ڪئي ته سائين جن دڙڪو ڏنس ته خبردار! هڪڙي ماڻهوء سائين جن جي آڏو جهڪڻ جي ڪوشش ڪئي مديني جي مير جي آڏو ته سائين جن دڙڪو ڏنو خبردار! منهنجي آڏو نه جهڪ! مان ماڻهن کي پنهنجي آڏو جهڪائڻ ناهيان آيو، مان مخلوق کي هڪڙي الله جي در تي جهڪائڻ آيو هان. جيڪڏهن الله کان سوا ٻئي ڪنهن جو سجدو جائز هجي هان ته پوء صحابي سڳورا مديني جي مير جي آڏو جهڪن هان. ابا ٺيڪ ٿو ڳالهايان؟ مديني جي مير کان مٿي ڪوئي ڪونهي نه؟ ڳالهايو نه ٿا؟ جيڪڏهن الله کان سوا ٻئي جو سجدو جائز هجي هان ته پوء صحابي سڳورا مديني جي مير جي آڏو جهڪن ها. جڏهن مديني جي مير جي آڏو به جهڪڻ جي اجازت ناهي ته پندرهين صدي جي ڪنهن ملي، ڪنهن مولوي، ڪنهن پير، ڪنهن فقير جي آڏو به جهڪڻ جي اجازت ناهي. الله جي واسطي پنهنجي عقيدي کي ٺيڪ ڪر، پنهنجي عملن کي ٺيڪ ڪر. اسان توهان جا سڄڻ هون، توهان جا دشمن ناهيون. قاري صاحب هي ڳالهه پيش ڪندا آهن عمر فاروق جي يا ساري جبل کان اهو جڏهن چوندا عمر فاروق کي ايڏي طاقت آهي اهو جبل وارن کي جو ٻڌائي ته نبي کي اها طاقت به ناهي. نبي سائين کي تمام وڏي طاقت آ ان ۾ ڪو به انڪار ڪونهي. حضور پاڪ صلي الله عليه وسلم جا ايڏا وڏا معجزا آهن جيڪي لفظن ۾ بيان نه ٿو ڪري سگهجي. اها قدرت الله جي آ هٿ پيغمبر جو. اهو ڪهڙو بدبخت آ جيڪو نبي سائين جي معجزن جو انڪار ڪري. پر پنهنجن عقيدن کي قرآن جي مطابق سمجهو ۽ قرآن سان ڀيٽايو ۽ قرآن جي عقيدن جي مطابق هلو. هاڻي ڪجهه ارشاد مان سيد عبدالقادر جيلاني رحمة الله عليه جا پڙهڻ چاهيان ٿو. لا تتقيد بالخلق فما يملڪ ضرک ولا نفعک ولا رزقک غير ربک عز وجل. فتح رباني صفحو 199 سٽ ڇهين. سيد عبدالقادر جيلاني رحمة الله عليه ٿو فرمائي، مخلوق جو پابند نه ٿجانء، ڇو ته تنهنجي رب کان سوا نه ڪنهن جي هٿ ۾ نفعو آ، نه نقصان آ، نه روزي آ. سيد عبدالقادر جيلاني جا ايترا عجيب و غريب قسم جا فرمان سيد عبدالقادر جيلاني رحمة الله عليه جي ڪتابن ۾ موجود آهن. جيڪڏهن اهي شخص رڳو حضرت پيران پير جا عقيدا پڙهن نه، الله جو قسم ڪڏهن جيڪر گمراهه نه ٿين. توحيد جي باري ۾ سيد عبدالقادر جيلاني رحمة الله عليه. مختلف جاين تي انتهائي وضاحت سان پنهنجا فرمان لکيا آهن. فرمائي ٿو، استعينوا به ولا تستعينوا بغيره، فتح رباني، صفحو 151، سٽ چوٿين، سيد عبدالقادر جيلاني رحمة الله سيد عبدالقادر جيلاني رحمة الله عليه فرمايو ته الله کان مدد وٺجو ۽ الله کان سوا ٻئي ڪنهن کان مدد نه گهرجو. اسان زبان سان ته چئون ٿا ته اسان پيران پير جا مريد آهيون پر اسان جا عقيدا حضرت پيران پير جي حڪمن جي بلڪل ابتڙ هن. هاڻي ٻڌ سيد عبدالقادر جيلاني رحمة الله عليه جا عقيدا، فتح رباني، صفحو 222، سٽ تيرهين، فرمائي ٿو، فعال لما يريد لا يسأل عما يفعل وهم يسألون لو ادخل واحدا من الانبياء والصالحين النار ڪان عادلا وڪان ذلک الحجة البالغة چئي ٿو مالڪ ۽ مختيار الله جي ذات آ، جيئن وڻيس تيئن ڪري، الله کان ڪو پڇڻ وارو ڪونهي. فرمائي ٿو فانه ليس الي احد ضر ولا نفع ولا جلب ولا دفع ولا عز ولا ذل ولا رفع ولا خفض ولا فقر ولا غنيٰ ولا تحريڪ ولا تسڪين الاشياء كلها بيد الله باثره وباذنه جريانها كل يجري لاجل مسمى انه وڪل شيء عنده بمقدار لا مقدم لما اخر ولا مؤخر لما قدم قال الله عز وجل ان يمسسک الله بضر فلا کاشف له الا هو وان يردک بخير فلا راد لفضله چئو سبحان الله. سيد عبدالقادر جيلاني جو فرمان پڙهيو اٿم، فتوح الغيب، مقالو ارڙهون، سيد عبدالقادر جيلاني ٿو فرمائي، الله کان سوا ڪنهن جي هٿ ۾ نفعو نقصان ڪونهي. ابا ڳالهايو نه، او بزرگو، او چاچا. سيد عبدالقادر جيلاني رحمة الله عليه ٿو فرمائي، الله کان سوا ڪنهن جي هٿ ۾ نفعو به ناهي، نقصان به ناهي، تڪليف جو دور ڪرڻ به ناهي، ذلت ۽ عزت الله جي هٿن ۾، ڪنهن کي خوار ڪري رب جي مرضي، ڪنهن کي سڃو ڪري الله جي مرضي، ڪنهن کي آسودو ڪري الله جي مرضي، ڪنهن کي هلائي الله جي مرضي، ڪنهن کي بيهاري الله جي مرضي، سڀ ڪجهه الله جي هٿن ۾ آ، سڀ شيون الله جون پيدا ڪيل آهن، سڀني شين جي چرپر الله جي حڪم سان ٿي ٿئي، هر شيء الله جي حڪم سان ٿي هلي. الله تبارڪ و تعاليٰ ڪنهن کي اڳي ڪري ان کي ڪو پٺتي نه ڪري سگهندو، ڪنهن کي رب پٺتي ڪري ان کي ڪو اڳتي نه ڪري سگهندو، ڇو ته رب پاڻ فرمايو آهي، وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ رب پاڻ ٿو فرمائي، مان ڪنهن کي نقصان پهچايان، ڪو ٽاري نه سگهندو، مان ڪنهن کي ڀلائي پهچايان، ڪو روڪي نه سگهندو. سيد عبدالقادر جيلاني رحمة الله عليه فرمائي ٿو، لا خير ولا شر ولا ضر ولا نفع ولا عطاء ولا منع ولا فتح ولا غلق ولا موت ولا حيات ولا عز ولا ذل ولا غنيٰ ولا فقر الا بيد الله. منهنجي ڳالهه نه مڃ، پر پيران پير جو چيو ته مڃ، جنهن جي لاء چئين ٿو ته مان پيران پير جو مريد هان، منهنجو چيو نه مڃ، پيرن جي پير جو چيو ته مڃ. سيد عبدالقادر جيلاني، قطب رباني، الله جي مهرباني، پنهنجي ڪتاب فتوح الغيب ۾ لکي ٿو. ڀلائي به الله جي هٿن ۾، برائي به الله جي هٿن ۾، نفعو به الله جي هٿن ۾، نقصان به الله جي هٿن ۾، ڏيڻ به الله جي هٿن ۾، روڪڻ به الله جي هٿن ۾، فتح به الله جي مرضي سان، شڪست به الله جي مرضي سان، مارڻ به ان جي مرضي سان، جارڻ به ان جي مرضي سان، عزت ذلت ان جي هٿن ۾، شاهوڪاري سڃائي ان جي هٿن ۾، فرمائي ٿو. هر شيء رب کان سوا ڪنهن جي هٿن ۾ ڪونهي، هر شيء جو مالڪ اڪيلو الله آ. اڃا اڳتي هل، سيد عبدالقادر جيلاني رحمة الله عليه فرمائي ٿو، ان الخلائق لو جهدوا ان ينفعوا المرء بما لم يقضه الله تعالي لم يقدروا عليه ولو جهدوا ان يضروه بما لم يقضه الله لم يستطيعوا كما ورد في خبر ابن عباس قال قال الله تعالي وان يمسسک الله بضر فلا کاشف له الا هو وان يردک بخير فلا راد لفضله چئو سبحان الله. سيد عبدالقادر جيلاني ٿو فرمائي او منهنجا مريدو ٻڌو. سڄي مخلوق ڪنهن کي نفعو پهچائڻ گهري، اگر ان جي قسمت ۾ نفعو رب نه لکيو آ، ماڻهو ان کي نفعو نه پهچائي سگهندا. جيڪڏهن سڄي مخلوق ڪنهن جي جان جي ويري بڻجي وڃي، اگر ان جي مقدر ۾ الله تڪليف نه لکي آ، ڪو ان جو وار به ونگو نه ٿو ڪري سگهي. سيد عبدالقادر جيلاني جا فرمان ٿو پڙهان، ذرا دل جي ڪنن سان ٻڌو. سيد عبدالقادر جيلاني فرمايو، ويحک ان اراد الله عز وجل ان ينفعک علي ايدي الخلق نفعک وان اراد ان يضرک علي ايديهم کان ذلک هو المسخر والملين والمقسي لقلوبهم هو المحيي والمميت هو المعطي والمانع هو المعز والمذل هو الممرض والمعافي هو المشبع والمجوع هو المڪسي والمعري هو المحسن هو الموحش هو الاول والآخر والظاهر والباطن ڪل ذلک هو لا غيره اعتقد هذا بقلبک. سيد عبدالقادر جيلاني ٿو فرمائي، افسوس آ تنهنجي مٿان. سائين پيران پير جي لفظن جي معنيٰ ٿو ڪيان. پيران پير سائين ٿو فرمائي، افسوس آ تنهنجي مٿان، جيڪڏهن رب توکي نفعو پهچائي، مرضي وارو، توکي نقصان پهچائي، مرضي وارو، دلين کي تابع ڪرڻ وارو اهو، نرم ۽ سخت بڻائڻ وارو اهو، ڪنهن کي زندگي ڏيڻ وارو اهو، ڪنهن کي مارڻ وارو اهو، ڏيڻ چاهي ته ڏي، نه ڏيڻ چاهي ته نه ڏي، عزت ان جي هٿن ۾، ذلت ان جي هٿن ۾، بيماري اهو ڏيندو آ، صحت اهو بخشيندو آ، ڪنهن کي چاهي ته.